حوالے حروف نوشت برزکوہی۔ زمین نہ سر بلندی و آجوئی کونا بے نہاد گچے نہ دوئی کننکن تن ندر کننگ نامل انفرادیت نہ بے زیمہ ٹک نہ دامون ایمون پیری خلنگ آندو خلاص مرسا و اجتماعی فلسفہ نہ بن ماسی حصے تینا کرسا ساندہی رکھنا مارشت نہ رنگ آتیٹ اوڑد مریک۔ دا اسے اندنو عمل اسے ہرا وجودیت و بندغی زیست و زند رکھ و چاہنداری نہ برخلاف کلف خلوق زندگیہ درغ پرغسا گواچنی زند نہ تاج تینا پناکیک۔ غلامی نہ ضلالتاً رسنگوک بدحالیت و متکن ڈسکور سے لتاڑیں کن ندر مننگ نہ سوگا و بسن نمونہ مونا حدثا زمین نہ کٹان پیشن مروک مرگ و زند نہ تیوغا تخیلانا و ربیدی ڈوگ مازاتے تینا عملہ نیست نابود کیک۔ واسے پوسکنو تصور و فلسفہ نہ دہاڑ نہ ٹک نگارس جوڑ کیک۔ یقیناً اینو اگا سارتر زندہ مسکہ گڑا تینا مونا ہتوک وجودی فلسفہ نہ عملی نمائشان گڑینگو کو خوشی نہ آوار احساساتا پلویڑٹ بسکہ انتے کے چاہنداری نصیحت و وجود و رکھ نہ بن ماسی فکر و فلسفہ غامپور و اجتماعیت نہ سربلندی و سرسوبی نہ مونا سلوک بے جاراتی و سرگردانی یان ہروک وطن نہ جند ندر شہزادہ و شہزادیک دہاڑ نہ پنغاتیٹ گچے نہ لوزاتے تون ساندہی کن زندہ مننگو۔ آپریشن حروف نہ جند ندر آتا قصہ اندہ ٹک آتا دا پارے پار پیری کرسا راجی و اجتماعی فکر و دانش اسے بے نہاد ٹیکی اسے تون شرف تک، یعنی اجتماعی چانداری و رکھکن فنا مننگ و فنا مننگان گڈ رکھنا ایسری روح تون اوڑد مننگ گواچنی زیست و زندے۔ ہراتم دیگر نہ سیخاک خیسن و گلابی رنگ آتا اواری تون گوادرٹ سمندر نہ کرک تینا پرغات تالان کیک گڑا ہچو زی روح اس دا زیبدار ندارہ نہ روحانی و جادوئی دوستی انتنی مرتخین کپک۔ کرک نہ زیا آجو چکاک اندن خننگر دن کے اسے فنکار استینا شاہکار زیبدار کننکن آسمان نہ کینوس رنگ آتا ترمپ آتے تالان کرینی۔ چلک آتا روانی چپی نہ سلوک روح سرگم و سر ٹیکی کرسا اسے ٹیلو تون ہیت کرا۔ خلکن و نمبا مشتیا تینا خلکن و نازر کا نت تخوک ماحل تینا خزملی یا خن تیٹ ہزارہ طوفان و تخت ارفسا وطن نہ سیما مابت تون کر کا طولو کے۔ میکسم گورکی نہ کتاب لما ایدوٹی ہلوک او کتاب نہ بنجائی کردار پاول ولاسوف نہ لما نہ بے نہاد و گچین جد و جہدے سرپد و چاہسا تینا خزملی خنتے سمندر نہ پارغا ہڑسک۔ مر سمندرٹ اسی کشتی اس پاش کیک ارا کرک آن خڑک مرسا مریک۔ کشتی اٹ سوار بلوچ مچی ہلوک نہ خنتے اٹ مونجائی و زبانہ امبا مچی ہلوکاتا باگل و اس تنا درپے سرپد مرسا حوصلہ غاتا پیکر شعور نہ روح تون لگسا ماحل دہاڑ نہ روانی و چلکاتیٹ بدلی ہتنگ نہ سوچ خلصہ بشمری و زیست نہ رکھ نہ پٹو پولٹ سرحلی۔ سرزمین نہ مابت نہ تخیلانا و ربیدی روح عمل نہ لواس بے نفسا ماحل ندر مننگ نہ مارشتے اس تٹرفوک چپی تون سفرٹ مریک۔ دا سفر نہ ایسری کرک اسکان ماحل نہ فکر و فلسفہ دتر تیان آباد کروک مرلاک بروک زنک آتے کن گل و بالی و وطن نہ سر بلندی کن پند خلوک مرور۔ حوصلہ غاتا پیکر خن تیٹ طوفان ارفوک ماحل ارا سال مالو بی ایلے اٹوار مریک۔ اجتماعی رکھ و چانداری زندہ تخنکن اسی سال سے ان گڈ تینا خدمت آتے مجید برگیڈ نمونہ تخیک۔ رازداری و چپی تون تینا شعور خنجر نہ ڈول تیز کرسا تینا مشن نہ وداری کیک۔ ایسر ہراتم مشن پوروی کننکن او دے حوال کننگک گڑا بلوچ مزاحمتی دہاڑٹ پوسکن و ودشتس کننکن آپریشنل کمانڈ پائک
کنا استخوائیے کہ ای تینا مشن ایسری تننگ کن تنیا ہم پر بلکن ای خواہبہ کی سنگت آتتون ہم کوپا مرسا تینا ایسری مشن نہ پورویے کیو انتے کی ای سرپد مریوہ کی ننیٹی دا لائخی ارے کی سنگت آتتون اوار ہم کوپا مرسا دشمن نہ گمر وقار حوصلہ و طاقت مشتے اٹکین لغویات آتیان پاک و شعوران پر دا لوزات سرپد مننگ کن تھیوریٹیکل فریم ورکٹ کوکڑو کننگ نہ جاگہا اگا بلوچ راجنا نفسیات و اجتماعی فکر دہاڑی ردٹ ارن گڑا گواچی ناک پاش مرور بانڑی گل بی بی و ماہی بیبو نا فکر بلوچ سرزمین نا مسن تا ملی تیٹ خواندیے ہرادے ہچو طاقت استوننگ کپک حمل جیند نا مش تا وارثاک نو آبادکار طاقت آتا برخلاف مون ترسا تین وطن نا آجوئی سرخروئی کن ندر کیرا ماحل نہ دا لوزاک مزاحمتی تحریک اسے پوسکنو اومیت اسے پوسکنو ٹہفنگ و اسے پوسکنو کسر اسیتون ولد کیرا ولی لوزات عملی وڑٹ ہتنگ کن شعور نہ بھلا ہند اسکان سر مروئی تمک و مسخت تون ہر وڑٹ واقف مروئی تمک ربے دئی ہی تاتے بدل کننگ جنگی محاذٹ زنگ لگوک درغ ملنگ تحریک نا تمبا غاتا ٹہفنگ ممکن کننگ و پوسکنی نا شابی تا گچینی تی مونا تخصا ماحل آپریشن ہیرو فٹ تینا ایلو سنگتاتی تون اوار مشن ایسری تننگ نا استخواہی تخوک مرے کو سر صحبی تون تینا فرض پورا کیک دہاڑ تحریک تون دوستی راجی تحریکٹ بدلی نہ خواست دہاڑٹ چانداری نہ نیستی ان رکھنگ اونا خیالات اٹ پاش مرک یعنی اراتم تنظیمی کوڈ پنا نا گچین کننگ نا ہیت بریک گڑاو کردستان نا آجوئی کن سلا بند جہد کروک تنظیم کردستان ورکرز پارٹی PKK نا جند ندر زینب کناسی عرف زیلان کرد نا کوڈ پن زیلہ نے گچین کیک کردستان نا آجوئی نا تحریک تون اوار ایلو مظلوم و محکوم راجہ تیٹ زینب کناسی مزاحمت نہ چیدن ڈولٹ چاہیں گے زیلان کرد راجنا آزادی کن ترکش لشکر نہ سپاہی تبر خلاف 3 جون 1996 جند ندر جلف کرسا ساندہی کن زندہ مری کردستان نہ مزاحمتی علامت تون چانداری بلوچ راجی تحریک کے جہانی پڑا ساڑی ایلو آزادی دوست راج خاص وڑٹ کرد راجتون چاندار کننگ کن ماحل بلوچ ضلع کرد نہ پنیگی چین کیک ہراتم اوڑان سوچ کننگی کنی دا عرفیت انتکن گی چین کرینوس گڑاو پائک ای کردستان نہ آجوئی نہ جد جہد تون تفوق جہد کارات دا کل افتننگ خواہیوہ کے نن ہم افت انبار دلے راجسیون او آزادی کن دشمن تون مون تننگن ای افت تین عملان بلوچ راجی تحریک نہ بابت چاہنداری تننگ خواہیوہ دا لوزاک اونا دانائی علم و دانش شعور چاہنداری پاش کرا ولی راتم لوزاک عمل تون گوفنگ پسا گڑا تینے است جم کننگان بیدس اجتماعی فکر و میدان جنگ روشنائی بشخ پسا پنیا برازیلین تعلیم چاہندار پاولو فریرے تینا کتاب پیڈاگوجی آف دی آپریسٹڈ ہم لاز و ڈائلاگ کے پریکسز عمل تون ہم گرنچ کننگ نہ پائی اونا بقول ہراتم اسکان پاننگوک لوزاک سرسوج و عمل تون گنڈنگ مفسا گڑا انقلاب نہ دوئی کننگ ممکن مفق ماحل تا گواچے نے سرپد مرسا ندر مننگ نہ عمل نہ رنگ حلے کو ساندہی کن زندہ مریک بلوچ راج نہ نفسیات جنگ نہ بنجا نہ دامو نیمون پیری کیک دانا بن ماسی سواب بلوچ راجی دہاڑٹ مروک تدینی کو ہراڑے نو آباد کار نہ برخلاف جنگ ٹوار مننگ کن وطن نہ مطلق ساندہ مختفوک مریرا اسے پین سواب اس جنسی تفریقان خلاصی مننگے 15 کو صدی عیسوی اٹ دہلیہ لشکر کشی نہ وقت تا چاکر خان رند نائیڑ بانڑی ہم لشکر تو نوار سرحلے کو دلیری تن دشمن تن مونے تک
ولی دوارا انگریزا تا افسر سینڈیمن آن ہیلز پنجابی نوآباد کارات اسکان کولونیل ڈسکورس مذہبی اسکولنگ و بینکنگ نظام تعلیم نظریہ تٹ بلوچ راجی پجار اجتماعی نفسیات ربیدگ آباد دو داتے زیمی کیرا فرانس فینن نہ بکل نوآباد کار تعلیمی بست بند ٹریپ ہاؤس نہ ڈول کارمٹ ہتیک کے محکوم راج نہ فرزنداک تینا گواچینی پجار و نفسیات آن مر مننگ کیر مذہب نہ ردٹ کینیا نہ پنیا مصنف و ناول نگار گوگی و تیانگو پائک کے نوآبادیاتی بست و بند سوگفت خنگ تینا لٹ و پل لٹ سر صحبی دوئی کننگ کے نوآباد کار دین صلح جوڑ کرسا محکوم راجنا بن ماسی فکر و فلسفہ مسخ کیرا ولے بلوچ مزاحمتی تحریک تن تفوق ورنہ شعور تون صلح بند مرسا دشمن نہ تیوغا چماتے مشتا گواچی کرساؤ ہندا درسگاہتیان پیشن مرسا دلیرا بلوچ مسڑ ماحل کالونیل ڈسکورس نہ تروک ٹیکیے چغلیتے کو بانڑی گل بی بی سمو اشاری نہ رنداتے عرفسا رادہ مریک او دا ثابت کی کہ مزاحمتٹ پوسکنو ٹہیفنگ و توڑفنگ و بلوچ راجے ڈی کالونائزڈ کننگ کے ندر مننگ راجی وام و فرضے 25 اگست نا بیگغا STOS و فتح اسکواڈ نا 800 دلیر فرزند پوسکنا جنگی لائخی و اٹکلاتے تون بلوچستان نا 13 ضلع تیٹ 44 ہنداتیا ساڑی جتا ٹارگٹ آتا پارغا سرحلیرا پوسکنا سلاحتے تون وطن نا دلیر و حوصلہ مندہ شہزادغا کوارڈینیٹیو جلفتے تون دشمن نا شابیتی ڈٹ بندی ہیڈ کوارٹرز چوکی مڈی درو گاڑی دشمن لشکر نہ کارندہ او نہ پیرا ملٹری نہ اسٹیشن و چوکی تیا پدما پد جلف کیرا بھلا کسر تے تفسا دشمن نہ ڈھکو کارندہ تے مرگ نہ گواچی کیرا اسے وقت دا جلو کسر تفنگ و شابیت کاروائی تیان چپ بیلا نہ مد چپی تون کڑمب ہورکی نہ خمبٹ مریک بند چک کو ایلو سہدار تینا اورا و قدام تیٹ ہندی اسے پوسکنو لنگڑی تدینی بے شرفی و غلامی ازلالتام پر دے یکن جارات نہ پٹو پولٹ سرگردان مریرا اسے دمتون مدنا چپی ترند و تراکسیان پنک تراک و فائرنگ نہ ٹکاتیان دشمن لشکر نہ کارندغاک سورکو مرسا زمین لوڑی کنیرا جند ندر ماحل 600 کلو بارودان پر گاڑی دشمن لشکر نہ کیمپٹ خلی کو ساندہی کن ڈغار مش توٹ اسے ساندہی زباد سینا ڈول ہم گرنچ مرسا ساندہی کن زندہ مریک منہ منٹ انگوڈ جند ندر رضوان ایلو پارغا 400 کلو بارودان پر گاڑی دشمن لشکر نہ کیمپ تون خلی کو دہاڑ نہ پنغاتیٹ گچے نہ لوزاتی تون ساندہی چانداری یہ پک کرسا ساندہی کن زندہ سلیک حبکغا دشمن رکوک پوزیشن ہلنگ نہ لائق مفک کے پنچ جند ندر ایلو کسران کیمپ نہ تہٹی پہسا ترند دا جلو نہ بنائی کیرا او کیمپ نہ اسے بشقا کوزا کیرا بیلا کیمپ آ جلوان مست زند و مرگ نہ گواچنی مانی یہ پٹوک مرلا کا سٹیلو تن مجلس کیرا پنجگور نہ زیباغا ندارا وشکوش پروم نہ است دروک و زبادان پر تو چتکان نہ آباد مش نہ ندارا و بے نہاد گچے نہ مشتا خمبان پیشن مروک جند ندر موند بلوچ عرف میرک ماحل تون پائک کے گودی نمنانیان مست ساندہی کن زندہ مرورے شہید سنگت آتا رہی اثر مننگ تو نوفت پارے کے ننما رنداتے خلصا دشمن ترند و دک خلصا زوت نمتون خم بھلنکن سر مرون ننا بخیر و جشن ننا تیاری تے بنا کبو آپریشن ہیروف نہ تیاری تا وقت برجا و مرغن سفرٹ 5 گھنٹہ پنت کننگ و ارادے اسکان بیرہ 5 گھنٹہ جارات کننگان گڈ ہم سارنا کڑمبی تے تون خزمولی خانتیٹ طوفانی توہ سرزمین و راج تون محبت نہ یخ و اس تے دروک چل کاتے ارفوک جند ندر
ماحل جوڑتیا بشخندہ و دروشما خوشی نا نورتون جند ندر میرکتون پائک بس دعا کے سنگت کنا عملان بے گناہ شہید مف شعور نا ترازو اٹ تول کروک لوزاک جند ندر ماحل نا علم و دانش فکر و سوچ نا دروشم پاش کیرا دا لوزاتیان روح الدین بیبرس نا کول یاد بریک کہ اسے گواچنی جنگجو اس دا خاطر جنگ کپک کے ہوتے نا مونا سلوک مخلوق ان بد دیکھ بلکن دا خاطر جنگ کیک کے ہوتے نا رندر سلوک مخلوق تون معبد کیک کوزگیر نا بیانیہ شعوران ہورک بھی رپینا نا تجزیہ نگار و دانش و راتیکن ماحل نا دا لوزاک چپی نا پوشاکٹ اسے طوفانی کلو اسے کلو معبد نا امن نا آزادی نا و بلوچ راج نا شناخت و تشخص نا راجی آزادی نا مسخت نا وقت بروک تیوغا درد تکلیف سختی نا مونا سوگوی تون مشتا ورجک سلوک جند ندراک تینا خن تیٹ غلامی نا ہوشنگ و سینغا تیٹ قابضین تیا بد دننگر فوک سگنا ایسری حدث کانسر مرسا سرحلیرہ وسے مرغن و سختی تیان پر مشن اسینا تیاری تیٹ لگرہ تیاری تا وقتا مستنگ ٹارگٹ نا پارغا روان جند ندر آصف نیچاری عرف نوید و جند ندر محمد بخش سمالانی عرف خالد دشمن لشکر نا پلویڑٹ گٹ مرسا دلیری تن جنگ کیرا و شہید مریرا مشن نا ایسریان مالو جنگی لائقی حوصلہ و قربانی نا فلسفہ تن تفوق سنگتا تا مرمننگ بعض تکلیف ترو کو ہی تسے ہمو سنگتا ارا اوار آپریشن نا تیاری تا وقت دشمن تون جنگ کرننگ کن پوسکنا منصوبہ تا جوڑ کرننگ ٹاختا مریرا افتے کن نا گمانان ارا اہم سنگت نا مرمننگ سینہ تیٹ غمنا خاخرس لگفک ولہراتم شعور نا زراب است نا کڑمب سمندر اٹ چلکا تا بش مریرا گڑا عمل نا در ملنگک عمل غٹ تکلیف و سختی تے ایسر کننگ نا آبدی ذریعہ تس جوڑ مرسا وطن نا شہزادہ و شہزادی تے تیار کیک اندہ فکر نا سبب مسخت نا اہمیت و افادیت و جنگی حالیت آتیٹ مونا بروک تکلیف تروک تدینی تا علمان واقب جند ندر ماحل زیبائی و حوصلہ تون جند ندر محمد بخش سمالانی عرف خالد نا بھلا علم جند ندر غوث بخش سمالانی عرف طالب پائک نن جنگنا حالیت ٹیونو جنگا تیٹ دننگا تو دینیک مرسا کیرا نن ہمت پرغویف بلکن تینا مسخت تون گنڈوک مشن نا پارغا پام ایتو یہ جند ندر غوث بخش سمالانی دا لوزات بنسا شہید مروک سنگت جند ندر آصف تینا علم جند ندر محمد بخش سمالانی نا قربانی یہ استٹ ہند کرسا پائک گودی نم کونا حوصلہ یا بندواق ننتون ہم کو پسلو کو گڑا ہمت و حوصلہ نا پننگ نا سوج ہی ودی مفق دا لوزاک اسے روشن و آخبت سے نام استائیو دا لوزاک ہمت حوصلہ دلیری خواری قربانی و تنظیمی اور راجی مسخت نا یکا غا رنگ آتا شاہدی کو دا لوزاک عمل نا کین وسا کشو کا نقشغا کو ہر ہفتے جہان نہ ہچو طاقتس ایسر کننگ کپک آپریشن ہیرو فٹ اوار دلیرا جند ندر آتا قصہ زیبا و جتا غا قربانی نہ شاہدی ایتک وطن نہ رکھ کٹ تنظیم تو نوار مرسا میشدار سمالانی اسے جھڑ پسیٹی شہید مرک ولی ڈغار نہ آجوئی نہ مسخت نہ باب اندھا کان ایسر مفق بلکہ شہید میشدار سمالانی نہ قربانی علمی فکر سے نہ وڑ اونا ہڑتو ما مرل جند ندر غوث بخش سمالانی عرف طالب و جند ندر محمد بخش سمالانی عرف خالد تینا باونا گام تیا ہننگ و بلوچ راجنا سر بلندی کن ندر مننگا تیار کیک راجی شعور سوچنا دا روانی ہڑتو ما علم تینا پلویڑ ٹھلسا مسخت کن انتہا غصر کیک مجید برگیڈ تینا خدمت آتے تننگ امپد آپریشن ہیروف نا تیاری تا وقتا ہڑتو ما علم تا استخواہی مریک کے
اوف کوار تینا گڈی کو مشن سرے تیرو ہر تو ما علم دو پدو مرسا وطن آوار ندر مرسا دہاڑ نہ پنا تیٹ قربانی نہ اسے ایسر مفروق باب سے نہ ود کی کیر اوف مجید برگیڈ نہ آپریشنل کمانڈ نہ مونا تینا دا استخواہی نہ مسخت بیان کر سپارہ کے نن ڈغار نہ غٹ مرلات باور کرفنگ خوائنہ کے آجوئی نہ خاطر ندر مننگ نہ عمل بے کچ مریک دا مسخت دوئی کننگ کن باوا مار ایلوم ہیڑ غٹے تینا بش خشاغوئی دمک انتائی کہ دا بھلا مسخت ہر اسٹ آن اسے رنگ قربانی نہ خواست کی جند ندر خالد سمالانی مشن نائی سریان مالو سنگتاتیان جسمانی وڑٹ جتا مریک ولے دات دینی یا نا آپریشن ہیروف نا آپریشنل کمانڈ جند ندر طالب سمالانی نا حوصلہ غاک پننگ نا جاگہا گیشتر سوگو مریرہ او تینا باوا شہید میشدار سمالانی و ایلم شہید جند ندر محمد بخش سمالانی عرف خالد ناگام تیٹ نسا ساندہی کن زندہ مریک او دہاڑ نہ پنا تیٹ قربانی نہ قصہ نہ اسے پوسکنو بابس نشق کی جان فوسٹر ڈیلس پائک کے جہانٹ ہر وقت ایمنی ہمو تمسکان مفکرات تمسکان بندغا گچین علائقی تھے عملی پوشاک بیرف پس ایمنی جنگ نہ وڑ نظریہ قربانی و اسے گواچن و متحرک ایمان سے نہ خواست کی دا لوزاتا عملی تشریح نہ مزاحمت نہ ڈغار نوشکیان تعلق تخوک جند ندر سنگت طیب عرف لالا نہ قربانی نہ لازوال کے ساٹھ رسیں گے او غلامی نہ ضلالت دشمن لشکر نہ بے شرفی چھاپا دزگیری جشوک جون ظالمہ ادارات خنسا ایف سی نہ نوکری ہلسا پیشن ڈے حقائق ولے مقبوضہ بلوچستان اٹھ دشمن لشکر نہ پارغان کننگوک بے دادی تیاتاک او ڈغار تن مابت نہ استخواہی و نہ ذہن کڑمب و نش خلق این شجارات نہ زند لسا جند ندر طیب 2022 بی ایل اے نہ بشخ جوڑ مرسا مش دیکن مون کیک اسے سال سے آمپد مجید برگیڈ اٹ اوار مرسا سگٹ تینا گڈی کو مشن کن ذہنی وڑٹ سو گوی دوئی کیک آپریشن ہیروف نہ تیاری تا وقتا او متکنا تو دینی تا یاد تاتے چنڈسا پائک کے کنکے اجتماعی بے شرفی جشوک جون تا کوڑ برمتا کننگ آپریشن سو غلامانہ عمل تا ڈول سگنگ نہ لائق اللہ پاکستانی لشکر ہلنگ امپد ہم دادو دینی کنے پیشن ملکٹ جارات و آسراتی اٹ رہنگنگ کن الے تورا اندہ خاطر ای فیصلہ کرٹ کہ ای جنگ نہ بشخ جوڑ مرسا تینا عمل اٹ دا تکلیف تروک یاد آتے پر غوٹ تخوٹ او لم ڈغار نہ کارمٹ بروٹ اجتماعی پجار نویل رکھنگ راجی بیرک آسمانٹ پیری تننگ و فتح یقینی جوڑ کننگ نا عمل اٹ تینا بے مٹا بشخ شاغسا طیب ساندہی کن اسے اندنوں قصہ نشق کرسا جسمانی وڑٹ جتا مسنے ہراڑم برو کا زنک آک سوادر فور اسے پارغان ماحل دشمن نہ استا ضربکاری کرسا جنگ نہ بنائے کیک ہموڑے مسخت تون ویڑوک جند ندر رضوان عرف حمل حرکتٹ بریک اونا ہر گام اسے چپ و عہدس مریک اونا ہر دم ڈغار تون اسے سوگو سوغنگ دس مریک او چاہک کے دشمن نہ نظر تیزے مستی نہ کسر بھی من پورے پدا ہم او بے صبریت مونی کائک اونا بدن پین اونا مفک بلکن اونا بدن داسا ارادہ نہ مسلوبٹ اسے سلاحس جوڑ مریک تینا اس تنا ہر درب پتون او تینا جند دا مسخت کن مونا ہتیک دشمن نہ کیمپ نہ ایلو پارغا اسے تراکس مریک و رضوان دا غلامی نہ طوفان اٹس چنکو زرابس جوڑ مریک ہرا اوڑام پد رہیں گو کاتے کی کسر روشن کننگ کن چراغس جوڑ مریک دیار شہید سفر خان زہری و نناٹک تیر ضیاء عرف دل جان نہ ڈغار زہری نہ ارا بے مٹ نگینہ و شہید جند ندر
حافظ ذیشان نا تاتمار جند ندر، جنید زہری عرف کامی و جند ندر، فضل گل زہری عرف شاہویز ہم ہیروف نا جند ندر آتا کاروان نا بشخ مریرہ۔ تینا ہوا را ودشت جا زہری نا چپ پنگا خنبٹ اسے مشنا ارا مار کامی و شاہویز اسے اندنو سفر اسے آرادہ مریرہ ہراکانو چائے سرکی او پدا اصل بروفس۔ دیتر نا سیالی ٹی تفوک تہو تیان ہرا اوفتا خلکٹ گوئی کنگکا او اسے ہندنو ڈغار سیتون مابت ہرانا استنا درپا اوفتا جندنا تے اٹ توار کریکا او سیالا کسی گڈی کو مشن اسے اٹ روح جوڑ مریرہ اندن کی جنگنا موننگا جمراک مچ مریرہ اوفتا ہمت جاڑیا استارا تا وڑ گروشک ترسا گک تہاری تا برخلاف سلک کوپتون ہم کوپا مرسا او ہرتو ماک دشمن تون مونے ترا او تنیا ساہت تینا پدٹ رہنگو کاتے کن ایمنی و آجوئی نہ سوگو سوغندٹ پیش کرا اوفتا قربانی اسے چیان ٹسلو بلکن اسے مدانو ہی تسس ہرا اوفتا باو پیرئی خلق زہری نہ تہوتا گوئی ٹی ساندہ بننگو ناکہ بندی نہ وقت مستنگ نہ علاقہ کھڑکو چٹی فتح اسکواڈ نہ سرمچار سنگت شفقت وطن نہ رکھ کٹی شہیدی نہ بڑز کو ہندے دوئیے کئی جنگی محاذ آتیڑ تینا خدمتات سرترو کا جنگجو شفقت وطن نہ سرو کا فصل تا استات وڑو کا مشتا خلق آتا جنگل و گیاوان و کل آتے انزیات دا ڈغارا رہنگوک راج نہ خاطر غٹ خواہش آتے لیسا ساندہ زندہ سلنگ نہ مسیل مونا ہتے اینو نا گنا خاک نا زٹیے واشک نہ توٹی گمر نہ خوش گند مارنگ مننگ کیک ناگاہو نہ سوگو مشک تینا جنگجو نہ یا تٹ استارا تیتون دیوان کرا جو چشم غاک شہید شفقت نہ بشخندہ تیان پر قصہ تا شیرینی یاد کرسا کڑمبا چپی پرغسا اسٹے لوڑتون ہم کلام مریرہ درختاک تینا سے خاٹی خاچو کا وطن نہ مارنا خوش گندے مارسا تو تون رقص کیرا یقینٹ دہاڑ اٹی بلوچ راج نہ دلیری خواری قربانی و حوصلہ نہ قصہ غاق جہان نہ مظلوم و محکوم راجہ تکن کسر شانت روک مرور اسے رنگ 20 گھنٹہ اسکان بیلا کیمپا کوزہ کرسا دشمن لشکر نہ 68 کارندہ مرگ نہ گواچی کننگاں پد سرمچار جند ندراک ساندہی کن زندہ سلیرا او 12 گھنٹہ اسکان بلوچستان نہ جدا کسرتیا ناکہ بندی برجا تخنگاں پد ایلیٹ یونٹ فتح اسکواڈ و اسپیشل ٹیکٹیکل آپریشن اسکواڈ نہ سپاہی دشمن لشکر نہ کارندہ ڈکو کارندہ تصویراتی تنصیبات فوج نہ ہمکار پولیس و لیویز اسٹیشن آتیا سرسوب جلو آتیا پد رکوک ہند آتا پارغا راد مریرہ جمعی وڑر دشمن نہ یکسد اسی کارندہ مرگ نہ گواچی کننگاں پد آپریشن ہیروف تینا ایسری اثر مریک ولیدہ آپریشن بلوچ راجی تحریکٹ اسی گچین و باب سینا ود کی کرسا اومے تانپور اسے پوس کنو بش خسینا مستائی ایتک بلوچستان دوارا کنٹرول دوئی کننگ نہ دا بش برو کا بش خاتا پوس کنی و ترندی نہ اسے مسیل اسے جنگ نہ ترندی بلکن شہادت آتیٹ ود کی نہ سبب جوڑ مرے ولے آجوئی نہ مزل نہ پارغا خڑکی نہ سبب جوڑ مرسا بلوچ راج نہ گلو بالی ممکن جوڑ کیک مدانیٹ دشمن تون مون تننگ و مننگ کیک ولے جنگ نہ دا ڈول مرغنی نہ گواچی مرسا مزل مر کیک اندھا ٹک کے رابرٹ ٹی برتھ تینا کتاب وار آف دا فلیٹ بیان کرسا پائے کہ جنگ نہ ترندی کنونشنل وارفیئر نہ پارغا روان مننگ نہ اولی کو مرحلہ مریک ہراٹی مخالف فریق کن دفاعی ہند دوئی کننگان بیدس پین کسر سلپک او ہراتم مخالف فریق دفاعی ہند دوئی کیک گڑا پوس کنا جنگی لاحقی و حکمت عملی تیان تیارا گوریلا جنگجوک
تینا مزل نہ خوڑ کا سر مریرا او الوسی ہم کو پئی او کو مکتون مخالف فریق نہ نفسیات آزورتا میرا ہندا وڑ گوریلا جنگجوک فتح نہ برم تیان سوادر فرا انتے کے جنگ نہ اسری مرحلہ حوصلہ و نفسیات نہ طاقت تالان جنگ اس مریک اس فریق نہ حوصلہ غاک نزور مرسا ایلو نہ سرسوبی یقینی جوڑ کیرا آپریشن ہیروف پوسکنا جنگی مہارت حکمت عملی و آفینسو فوجی مہم نہ اسے اندنو نمونہ سے ہرانا مثال پوسکنا بلوچ مزاحمتی تحریک اٹ رسنگ پک سخت ڈسپلین کوارڈینیشن تصویراتی ڈٹ بندی و فیصلہ کن گام تنظیم نہ طاقت نہ اسے زیبا و دروشم اسے ہو بقول سنزو جنگ آک سلاح تیٹ آخا بلکن مؤثر حکمت عملی ڈسپلنڈ کمانڈنگ و وقت فیصلہ خوڑتی اٹھننگ نزیہ تالان جلو و رازداری تن جنگ کرسا کھٹنگرا ہراتم دشمنے کاری ضرب نہ گواچی کروئی مس گڑا ہموڑی جلو کر ہراڑی جلو نہ گمان ہم مف ہندا ٹک کے گیشتر درشان کرسا رابرٹ ٹریبر نوشتہ کہ گوریلا جنگ آتے اٹھ ہراڑی مخالف فریقے ہراتم طاقت نہ معاملہ اٹھ بڑزی دوئی مس گڑا گوریلا جنگجو تیکن گچین بست و بند شعور ان تیارنگ قیادت لچکداری و ہنر ایسری سرسوبی نہ ضمانت تیرا آپریشن ہیروف دا لوزاتا عملی تشریح نہ اسے دروشم اسے ہرا ساڑیا آجوئی نہ تحریکٹ اسے پوسکنو مرحلہ سے نہ ود کی آپریشن ہیروف ایسری آخا بلکن بنائے اسے ترند حالیت اسے نہ مرحلہ نہ بنائے کننگ نہ اولی کو مثیلے دا آپریشن دشمن نہ مونا مؤثر طاقت نہ اسے جھلکی اسے پوسکنی و ترندی نہ اسے اندنو درشانیس ہرا چرجوئی نہ چٹے حلسا کوزگیر دشمن نہ حوصلات مشتا کرو دا طوفان نہ پدٹ دشمن نہ کوزہ و نہ ہمکار سامراجی ارادہ تا تخت و تاج دڑفنگ و راجی پجار و بقا نہ سر بلندی ممکن جوڑ کننگ کن اسے ترند حالیت نہ سیلابس خاخر و زراب نہ وڑ لمبا کننگ کن تیاری کوزگیر اوڑتون تد لٹ و پل کروک طاقت آتے کن اینو ہم نرنگ نہ کسرک ملوکو اگا و تینا ارادہ تے اصلرا و بیدادی نہ کاری میں گیشتر ود فرا گڑا وطن نہ رکٹی اجتماعی فکر و فلسفہ نہ سلاٹ تیار و پوسکنا جنگی مہارتات اٹ تیار مروک وطن نہ مطلق ہر وقت جلو کننگ کن رسینگور او اسے پوسکنو سو بسے نہ مستائی حتسا دشمن نہ کوزہ نہ موننگا ننے متکنو قصہ جوڑ کرسا دہاڑ نہ پننا تیٹ یکو ہندستوئی کننگ کن گڈی کو وقت اسکان مونے طور یقینٹ ایسری سرسوبی ننا مرو آپریشن ہیروف نہ بنا مننگا من گھنٹہ مالو غٹ جند ندراک تو لوگ تیم پتین ہی تو گپ کننگ مریرا او جند ندر جنید زہری ندا سو جنا ورندی تینا وڑٹ تننگٹی مریرا کے نمکن زند انتسی ایسر اٹ جند ندر گودی ماحل بلوچ پائے کے داکان مالو نہ زند سلو کنا تو زند اینو بنا مننگے پدا دیخس چپ مننگا پد محل پائک ای خوائیوہ کی کنا گڈی کو خوراک کنا است پسندہ بریانی مرے ہرا دے ای تینا دو تی اٹکے وہ تینا غٹ جند ندر سنگت آتے ہم کنفیو او کام پد محل بشخند کرسا بش مریک او بریانی کننگ بنا کیک او غٹ جند ندراک بریانی کننگٹ محل نہ کمک کے کیرا پدا کل مخصا وحید کرسا تینا زند نہ گڈی کو ارغ محل نہ بریانی کنسا میشہ نہ پیشتمنگ نہ تیاری تیٹ لگ گرا